فتحت قلبك يا فرد رحمه. لخرج اليمن برد السلامة. ابو عبده يقول يا عالي الشام سهل مطلبه واحسن ختامه. صلاتي للنبي ذي حل عدنا محمد ذي مظلل بالغمامه. سلامي واد نحضر له من زمان على نهج الحدا رافع وسامة. سلامي خص حوسه حداسه وحميه رجال الحرب يعدوا باستحامه. مخابيط العدا في كل ميدا ويوم الجن يعدوا بالقحامه. ولا جا الضيف تذبحكم بشطه ويلقى الضيف قدره واحترامه. قولوا لابليسكم ذي زل ايمان مداوم ما تغلق شي دوامه. قولوا لابليسكم ذي زل ايمان مداوم ما تغلق شي دوامه. وثار ابليسنا ما يقهر انسى على ما ريت حياله ودامه. وعان ابليسكم جالس سويره يشعب لا قدر خيط وخزامه. ليش ما ينتقل جبحر وكومانه ولا قتلهم ما هم ظلامه. ليش ما ينتقل جبحر وكومانه ولا قتلهم ما هم ظلامه. قولوا لا يرتفع دحقه ولو ضاع ويفعل في بني بدع عمامه. بني حيان حضرها وسعدان وفي بيت الحدم ينصب خيامه. ويفعل عروة نونه وبوسه ويفعل في بني قوس الكرامة. يقع في العابسيه قتل واخوان وقتله في العماريه غنامه. ويفعل في بن احمد يوم حنة ويوفي للعلي بالتزامه. يقلد في الخليف اثنين قمصه وفي الملحة يمكنهم قلم. ويملاه في الحنيه كل مجرى ويملاه في الحنيه كل مجران. ويفعل في طمح كما مرامه ويفعل في الكرة عاكي ودخان ويتفخ عند ابو شايع خرامه. وفي الغيظه يصير عنده النيسان وفي الغيظه يصير عنده النيسان. ويظل العميسي بانتقامه ولا تم يدخل نهج خوله مع السبع القبل يفعل مدامه. ولا عاد مشعب شد جهران ويتعيسر على عنس السلام. ولا عاد مشعب شد جهره ويتعيسر مع على عنس السلامة. حنف فينا يفحذره وثرمان عليه اللعله يوم القيامة. وفي الحجرة يدرجهم في الاكفان وفي الحجرة يدرجهم في الاكفان. وحملهم من انواع العدامه ربش حبلين والقدم مشنا. وخلاه كل من شد حزامه وخلاه كل من يبكي بالاحفان ولا حد منكم حس الندامة. وخلاه كل من يبكي الاحفان ولا حد منكم حس الندامة ولا حد منكم قال انت غلطان. يقول شوقي على ايام الامامة وعادوا من سعى بالصلحيتان من ما كان قمتوا بالتهام. وعادوا من سعى بالصلحيتان ومن ما كان قمتوا بالتهامه. انا لي مرعاكم منعا ولا شان ومن عطه ومن عنده شهامه. تولوا شخص يا حمران العيان وكيف ما قال ما نسمع كلام. وطفوا الوجايع كافي احزان وكافي المشاكل والغرامه. او لا من ملك في خف عبدان شعر ثنتين يطلع على صنام. تحياتي لكم من المدري شنه تحيات الضياء ماسك نظامه. جباكم عذر ذي غالي في الاثمان لابو عاطف مخازين الحطامه. وللجلعي جباله ذي بسرحه مضارب ما قد افتكت لحامه. وللغرام بدي حقها الان ما اخذ حسابه بالفهامه. طريقي مدغري علا وقعرا صبر لا با يسند بالسلامة. وابو هاشم جباك هذه وريحه لمن هو ديلمي يلقى في قسامة. ولا شي زيد ولا فيه قصره فعفوا الكل اتحمل ملامه. وخالي منكم لا كنت غشمان في مثله في ذكاء ولا غشامه. صلاتي للنبي ذي حل عدنان محمد ذي مظلل بالغمامه. وطام الله سروركم وما حالكم. الله سالك صح. يا مرحبا ترحيب ما كل فوق تراحيب يملا حدنا لا مراتبه. مرحبا عوله بسوق الخصم المصر ضرب المقبب يا الرجال المؤدبه. ويعجبني الصاحب كما اهتم في الصحب ويعجبني الصاحب كما اهتم في الصحب. ولا صاحب لا يعرف ايش قدر صاحبه. ويا سايق الصالون حاسب على المطب لان انت يا سواق تحت المراقبة وقارب مداميك. البنات وسق الخشب كما قد فرق ما عاد تفيد المتاعبه. فلسطين والشعب اليماني قد انتكب ولا حد من اصحاب العرب مد واجبه. وراعي قنم ذي كان يتحمل الخلب مسيطر علينا ما سلمنا نوايبه. ومن هو غني يشرب وياكل من الرطب ومن هو فقير يمسي ينتف شواربه. وفي الليلة القراء سمعنا من العجب بليلة فرح والنور والع بكهربه. وذي ما يسامر حالي الطرف لا حسب وسمره معه تسوى شروقه ومغربه. ويا من معه بستان ذي يجني العنب مخالص ولو يدي من الشرط مقطبه دهاني وخلاني عليه البس الجعب وبسري عليه في ليل. غدراء ومزوبه، ويا معشر العشاق كم من ولد شنب. حنتو من الزينات كم من محجبة في كف باي قعبه، لا وظيفة ولا رتب ولا حصل انتاجه بنيه تلاعبه. وفي ختمها صليت ما كل فوج هب على المصطفى ذي حل في أرض طيبة، عليه الصلاة مذن وصلى وما اقترب وما سجل التاريخ في كل مكتبة، ودام الله سرور أهل السرور. عندك ما على من.